аскарону афсарони қисми низоми 3501 вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон аёдат шуданд. донишҷӯён пешниҳоду дархости хешро ба раиси шаҳри Хуҷанд баён намуданд. тарғиби паррандаҳои нодир дар донишгоҳи давлатии Хуҷанд ба номи академик Бобоҷон Ғафуров. ҳашарҳои дастаҷамъона ва амалиёти ҳавои тоза дар шаҳри Хуҷанд. даври минтақавии озмуни нозирони навраси ҳаракат баргузор шуд. محترم رئیس، هیئت شخصی قسمی حربی بخشیده با تشریف شما صف آراستان سردار استاد پاک فتواکانی میرزازاده. سلام رفیقان. با مناسبت عید سعید فطر رئیس شهر خوجند فردوس شریفزاده و نماینده مقامات اجرایی حکم دولتی ولایت سوخ حبیب الله خیرالله‌زاده و قسم نظامی 3501 ریاست وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در ولایت تشریف آورده سربازان و افسران را با عید سعید فطر تبریک و تهنیت گفتند. حبیب الله خیرالله‌زاده سردار ریاست تندرستی ولایت نامه تبریکاتی رئیس ولایت سوخ رجب احمدزاده را بخشیده به عید سعید فطر و سهم عسکران و افسران قسمی نظامی رساند که در آن از جمله گفته می شود در این ماه مبارک به جا آوردن فریضه و سنت‌های دینی انجام دادن کارهای نیک از جمله خیر و سخاوت دست یاری دراز کردن به یتیمان و معیوبان و کم‌ویزات و محتاجان از صفت‌های خوب انسان دوستانه هر یک فردی نیکخواه و نیک‌اندیش محسوب می‌یابد. سپس رئیس شهر خوجند فردوس شریفزاده هیئت شخصی قسم نظامی را با عید سعید فطر تبریک و تهنیت گفته از جمله تاکید داشت که به شرافت استقلالیت دولتی کشورمان تحت سروری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امام رحمان ملت ما در آزادی وجدان دین و عقیده ادای مراسم سنتی و دینی صاحب امکانات‌های وسیع گردید. دین مبین اسلام همچون دینی پاک و بی‌آلایش و راهنمای نکوکاری‌ها در کشور ما مقامی مستحکم دارد. تاکید شد که امروز دولت و حکومت کشور تحت رهبری پیشوای معظم ملت محترم امام رحمان و رئیس ولایت سوخ رجب احمدزاده برای تامین زندگی شایسته و اجرای رکن‌های دین مبین اسلام شرایط و امکانات‌های موثر فراهم آوردند. بگذار با تجلیل این عید سنتی مهر و محبت و مسئولیت ما نسبت به یکدیگر دوچند گردد و این سال تاریخی یعنی 25 سالگی روز وحدت ملی و استقرار صلح تاجیکان 30 سالگی اجلاسی 16 شورای عالی جمهوری تاجیکستان را با دستاورد و موفقیت‌های بزرگ استقبال نماییم. سپس رئیس شهر خوجند فردوس شریفزاده و نماینده مقامات اجرایی حکم دولتی ولایت حبیب الله خیرالله‌زاده از وضع خدمت عسکران از نزدیک شناس شدند. باید قید نمود که از جانب مقامات اجرایی حکم دولتی شهر خوجند بخشیده به عید سعید فطر برای عسکران و افسران دسترخوان عیدانه گسترده شده بود. ذکر نمودن به موارد است که در این روز در تمام قسم‌های نظامی حدود شهر خوجند چاره‌بینی عیدانه با آراستن دسترخوان عیدانه راه اندازی کرده شد. زیاد از 600 نفر دانشجویان خوجند شهر در قصر جوانان به نام لایق شیرعلی جمع آمدند. در اینجا ملاقات آنها با رئیس شهر خوجند دایر گردید. فردوس شریفزاده رئیس شهر خوجند جوانان خوجند شهر را که در مؤسسه های عالی و کسبی مرکز ولایت تحصیل می نمایند برای انداختن علم و دانش و خدمت به وطن تلقین نمود. علم و دانش واقعا معنی بخش و شکر افزای هستی انسان هاست. جامعه انسانی را علم و دانش، معرفت و اخلاق و معنویت مضمون و محتوای عمیق عطا می‌کند. استواری و پیشرفت جمعیت انسانی با معرفت و علم و دانش ارتباطی قوی دارد. محض در دوران استقلالیت با حفظ اصالت ملی بهره نایل شدن کشور ما با علم و دانش پیشرفته زمان معاصر زمینه‌های مستحکم به میان آمدند. در اجرای این مقصد احساس خودشناسی ملی، وطن پروری و صداقت تمام روشنفکران بخصوص عالمان و زیایان رشته‌های علمی و تکنیکی بسیار مهم و تقدیرساز است. در مؤسسه های عالی و کسبی مرکزی ولایت عین زمان زیاد از 7500 نفر جوانان خوجند شهر تحصیل می نمایند. از این شماره 5500 نفرشان به مؤسسه های عالی راست می آید. در ملاقات با رئیس شهر خوجند دانشجویان پیشنهاد و درخواست خویش را بیان نمودند. اکادمیک محمد قاسمی می باشم. اگر اجازه دهید یک پیشنهاد داشتم.
خیلی معلوم است در سطح ولایتی سوخت همه ساله آزمون اختراعکار و نوسازی جوان برگزار می‌گردد. خیلی خوب می‌شد چون این آزمون در سطح شهر نیز برگزار کرده شده باشد. ما آماده هستیم که تمام آزمون‌هایی که هست در سطح جمهوری، در سطح ولایت باید که در سطح شهر گذرانیم. امروز تمام امکانیت‌ها هست. جهتی مالیوی هوسمندکنی و ما آماده هستیم. امروز اختراعکاری در تمام دنیا و هر یک دولت و ملت این ضرور است. در همه تمام ساحه‌ها، هم صنعت، در ماشین‌سازی اومد و در اساساً برای آرمی، قواهای مسلح، برای همین بیلیتون همه جهت‌های نظامنامه‌اش آماده کنیم، پیشنهاد کنیم، بسیار پیشنهاد خوب و دستگیری میکنیم. طول 11 سال انجامیم با ورزش چوگان بازی یعنی خاکی نتروی مشغول هستم و سال 2016 نامزد به استاد ورزش جمهوری تاجیکستان اوید به خاکی نتروی گردیدم و ما کلی ورزشکاران تصمیم گرفتیم که در روزی جوانان یعنی 23 مای مسابقه جمهوری بگذارانیم ولی ورزشگاه ما خیلی اولش بد شده است. از تعمیر گذرانده هستیم. ورزشگاه؟ ورزشگاه که من لبی دریای سیربا هستم؟ رزینوی پل. رزینوی ما و این نقشه موندگی علاقه این در نقشه هست ما تمامی با اداره ساختمان اساسی شهر سپارش دادگی حاضر لایحه شده ایستاده است. آنجا پور تعمیر کپیتالی میشود، و در نزد ورزشگاه باز برای یک تالار کلان برای گشتین ملی ما نقشه گرفتگی آینده البته این سالهای نزدیک ساخته به استفاده میکنیم و از نوسازی ورزشگاه هم تا آخری سال با نقشه شدگی میشود. дар рафти мулоқот донишҷӯи соли панҷуми донишгоҳи давлатии хуҷанд ба номи академик бобоҷон ғафуров муталиб маҳмудов гуфт ки тасмим дорад ихтиёрӣ ба хизмати ҳарбӣ равад. вай соли равон факултаи таърих ва ҳуқуқи ин донишгоҳро хатм намуда рисолаи хатмашро низ аллакай ҳимоя кардааст. рӯзҳои наздик бошад ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон шомил мешавад. банда муталиб маҳмудов ҳастам ки имрӯз бо ифтихору сарфарозӣ ва бо шукргузорӣ аз ғамхориҳои пешвои муаззами миллат ва ҷиҳати иҷрои дастуру супоришҳои раиси вилояти суғд, муовини аввали раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон муҳтарам раҷаббой аҳмадзода ва бо дастгирии бевоситаи шумо муҳтарам раис ихтиёран ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон як моҳ пеш номнавис шуда будам ва дарси ронандагии филиали ташкилоти ҷамъиятии мададгори мудофиаи шаҳри хуҷандро хатм намудам ва имрӯз бо сарбаландӣ ва бо шукргузорӣ аз шароитҳои фароҳамовардаи давлату ҳукумати кишвар мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилоят ва шаҳри хуҷанд рисолаи хатми худро дифоъ намудам. аз номи мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри хуҷанд шахсан аз номи худам ба падару модаре ки шуморо тарбия кардааст арзи сипос мегӯям. дар идомаи мулоқот раиси шаҳри хуҷанд барои 200 нафар донишҷӯёни фаъолу пешқадам кӯмакпулӣ тақдим намуд. гузориши оғилои раҷаб ва абдумалик додоев барои барномаи иттилоотии имрӯз. намудҳои паррандаҳои гуногуни ороишиву хушхунро дар мавзеи хуррамшаҳри донишгоҳи давлатии хуҷанд ба номи академик бобоҷон ғафуров ба намоиш гузоштанд. дар ин ҷо чорабинии тарбиявӣ бо мақсади тарғиби намудҳои нодири паррандаҳо доир шуд. баробари намоиши паррандаҳо инчунин ҳар яке аз донишҷӯён нақши паррандаҳои нодирро иҷро намуда оид ба паррандаҳои нодир маълумот доданд. من پرنده دانه‌خوار و اعتیادکار می‌باشم. محیط زیست من تو هیزارها ساحلی در راه وحش و زرافشان می‌باشم. من پرنده سرنسل مقیمی تاجیکستان می‌باشم. من به کتاب سرخ تاجیکستان داخل شدم و از شمایان احترامان خواهش می‌نمایم که مرا حفظ نمایید.
дар чорабинии мазкур аз ҷониби донишҷӯён 12 намуди паррандаҳо ба намоиш гузошта шуд. дар баробари устодону донишҷӯёни донишгоҳ инчунин раиси кумитаи иҷроии ҳизби халқи демократияи тоҷикистон дар вилояти Суғд Зуфар Исмоилзода, ректори донишгоҳи мазкур Аюб Усмонзода низ иштирок намуда аз ин олами зебоӣ дидан карданд. баъди дидан намудан аз намудҳои гуногуни паррандагон масъулин суханронӣ намуда гуфтанд ки дар шароити навини ҷаҳонишавӣ нигоҳ доштани навъҳои гуногуни паррандагон дар қаламрави кишвар аз ҷумла вилояти Суғд ва бо ворид намудани навъҳои гуногуни онҳо дар дигар минтақаҳои олам яке аз масъалаҳои муҳим ва қобили мулоҳиза ба шумор меравад. با تشبس‌های سودمند اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امیرالله رحمان بعد حادثه‌های معلوم آخر سده 20 مامورگاه‌های قلمرو جمهوری از نو احیا گردیده برای از هر گونه عامل‌های خطرآور نگاه داشتن پرندگان تدبیرهای عملی روی کار می‌آید. محض در زمان سالی کتاب سرخ عالم نباتات و حیوانات جمهوری تاجیکستان بعد تکمیل تحریر بازنشر گردید. زیرا وظیفه اساسی آن در اساس معیار کاتگوری‌های مقرر گردی اتحاد بین‌المللی حفظ طبیعت، ارزیابی نمودن حالت حفظ نمود و زیر نمودهای عالمی نباتات و حیوانات میباشد که شمارهشان محدود گردیده یا به حد نیستی رسیده و آنها خطر محشری تهدید می‌کنند. иттилоъ дода шуд ки чорабинии мазкур ба рӯзи ҷаҳонии паррандагон бахшида шудааст, зеро ҳамасола моҳи апрел дар тамоми олам рӯзи паррандагонро таҷлил менамоянд. ин рӯз аз санаи 1 апрели соли 1906 сарчашма мегирад. дар он сол конвенсияи байналмилалӣ оид ба ҳифзи паррандагон қабул гардида буд. ҳоло дар тоҷикистон зиёда аз 150 000 намуди паррандаҳо ба қайд гирифта шудаанд. дар ҳудуди тоҷикистон ниҳоят мавзеъҳои калидии орнитологӣ муайян шуданд ки дар онҳо шумораи зиёди паррандагон дар фаслҳои гуногун ҷамъ мешаванд. аз тарафи мутахассисони соҳаи паррандашиносӣ дар минтақаи тоҷикистони шимолӣ 150 000 паррандагон ба қайд гирифта шуданд. хусусан дар обанбори баҳри тоҷик дар қисмати шимолии тоҷикистон ва обанборҳое ки дар қисмати тоҷикистони ҷанубӣ ҷойгир шуданд онҳо зиёданд. ҳавзу кӯлҳои мамнунгоҳҳои бешаи палангон, поёноби дарёи вахшу кофарниҳон мавзеъҳои калидии паррандагон маҳсуб мешаванд. дар байни паррандагони тоҷикистон намудҳое ҳастанд ки дар ҳифзи онҳо аҳамияти ҷаҳонӣ дорад. як хусусияти хоси паррандагон аз он иборат аст ки онҳо сарҳади маъмулиро намепарастанд. дар байни паррандагони тоҷикистон беш аз 140 намуди паррандагони ба қайд гирифта шуданд ки онҳо ба категорияҳои паррандаҳои кӯчанда ба ҳисоб мераванд. вале паррандагоне ҳастанд ки дар ҳудуди тоҷикистон давоми чанд рӯз ба қайд гирифта мешаванду ҳангоми кӯшиш давлати моро қисман ҳамчун истгоҳ истифода мебаранд, ҳамчун транзитӣ мебошанд. дар он ҷойҳо захираи энергии худро барқарор карда парвози худро баъд давом медиҳанд. дар идомаи чорабинӣ аз ҷониби донишҷӯён маҳфилҳои мубоҳисавӣ, викторинаҳо ва қироати шеърҳо ба роҳ монда шуд. таъкид гардид ки ҳадафи баргузории ин гуна чорабинӣ тарғиби паррандаҳои нодир ва ҳифзи олами паррандагон мебошад. гузориши уғлои Раҷаб ва Субҳон Одилҷонов барои барномаи иттилоотии имрӯз. бахшида ба 25-солаги рӯзи ваҳдати миллӣ 30-солаги иҷлосии 16-уми шӯрои олии ҷумҳурии тоҷикистон дар шаҳри Хуҷанд корҳои ободониву бунёдкорӣ бо маром идома дорад. дар ин радиф дар тамоми маҳаллаҳои шаҳр тадбирҳои ободонӣ, бунёди иншооти таъйиноташ гуногун ва таъмини зиндагии шойстаи мардум ба василаи муҳайё намудани мавзеъҳои истироҳативу фароғатӣ роҳандозӣ карда истодааст. рӯзи шанбеи ҳафтаи сипарӣ гардида ризокорон дар маҳаллаҳои шаҳр ҳашарҳои дастҷамъона гузаронда атрофи биноҳои маъмурӣ, истиқоматӣ ва идораю ташкилотҳоро ҷилоии нав бахшиданд. дар партави ин корҳои ободонии созандагӣ ва бунёдкории шаҳрдорӣ бо ташаббуси шӯъбаи ҳифзи муҳити зисти шаҳр аксияҳои тозагии маҳал бо иштироки ҷавонони фаъол ташкил карда шуд ки эшон дар беҳбудбахшии фазои экологии шаҳр ҳиссаи арзандаи хешро гузоштанд.
این همه تدبیرها امکان میدهد که شهر بوستانی خوجند به یکی از بزرگترین شهرهای سیاحتی تاجیکستان مبادله گردد. برای معرفی بیشتر طبیعت ناتکرار و مکانهای تاریخی و فرهنگی ملت تاجیک به سیاحان زمینه مساعد خواهد شد. همچنین با اقدام شعبه حفظ محیط زیست شهر خوجند با جلب ناظران بخش اکولوژی ملی در قلمرو شهر عکس عملیات مقصدناک هوای تازه برگزار گردید. در جریان عملیات زیاده از 40 عدد автомاشین‌های شهروندان نگاه داشته با استفاده از دستگاه‌های مخصوص از معاینه اکولوژی گذرانده شدند. معین کرده شد که دودناکی 4 عدد نقلیات‌ها از معیار زیادند و نسبتشان پروتکل‌های مأموری ترتیب داده شد. تاکید شد که این اقدام با مقصد کم کردن تاثیر ضررآوری اخراج گازهای نقلیات اتومبیلی و دیگر نمونه سوزشواری به محیط اطراف راه اندازی گردیده ایستاده است. مقصد گذراندن عملیات هوای تازه از همین عبارت است که پیشگیری از افلاس شوی هوای تازه، یعنی که حفظ هوای اتمسفری می باشد. از راننده ها خواهش کرده می شود که همین نقلیاتشان در وقتش از تعمیر نقلیات ها گذرانیده برای افلاس نکردن حفظ و اتمسفر حرکت کردنشان درکار. در جریان عملیات عکسی هوای تازه به قانونشکنان جهت برطرف نمودن آنها دستورهای ارائه کرده و 100 نفر آنها سندهای مأموری نیز ترتیب داده شد. طبق تحلیل‌های رسمی در دوره 3 ماه سپری سال روان در راه‌های نقلیاتگرد حدودی ولایت 9 حادثه راه نقلیاتی با اشتراک کودکان و نوجوانان به قید گرفته شده است که بر اثر آن 1 نفر هلاک گردیده، 9 تن دیگر جراحت‌های گوناگون جسمانی برداشتند. از این صدمه‌های روی داده 3 حادثه با اشتراک خوانندگان مؤسسه‌های تعلیمی صادر گردیدند که بر اثر آن 1 نفر نابالغ به هلاکت رسیده، 2 تن دیگر جراحت‌های گوناگون جسمانی برداشتند. با مقصد ترغیب و تشویق قاعده‌های حرکت در بین کودکان و نوجوانان، پیشگیری حادثه‌های راه و نقلیات با اشتراک آنها و هوسمندگردانی خوانندگان مؤسسه‌های تحصیلات میانه عمومی، اویدی آموزش قاعده‌های حرکت در اساس فرمایش یکجایی ریاست وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در ولایت سوخت و ریاست معارف مقامات اجرایی حکومت دولتی ولایت سوخت از سنه 18 تا 22 اپریل سال روان در حدود شهر و ناحیه‌های جبار رسولوف، دیوشتیچ، کنیبادام، مسچو و ناحیه باباجان غفورов دوره منطقوی آزمون ناظران نورسی حرکت تشکیل و گذرانیده شدند. سراول ضمن برگزاری آزمون مذکور سرداری شعبه‌چی تشویقات و ترغیبات شعبه بازرسی دولتی اتومبیلی ریاست وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در ولایت سوخت در نزد آموزگاران و خوانندگان اوید مقصد و مرام برگزاری آزمون مذکور، وضع صدمه‌ناکی با اشتراک نابالغان و سبب و عامل‌های صادرشوی آنها، اینچنین قاعده و ویرانکنی‌های نابالغان حرف زده با غالبان دور شهری و ناحیوی برای رخصت گرفتن به دور ولایتی آزمون موفقیت تمنا نمود. همزمان قید کردن ضرور است که در روزهای برگزاری آزمون مذکور دسته‌های ناظران نورسی حرکت شهر و ناحیه‌ها از روی 10 شرط، یعنی از نظرگذاری سفرایی، دانشمندان قاعده‌های حرکت در راه، درس کشود، چرخ امانی، تنظیمگری نورس، ملکه کسبی، سانیتارون نورس، دسته ایمان، گروه‌های تشویقاتی و پردان‌ها بین هم قوآزمایی نمودند. هیئت حکمان که از نمایندگان شعبه بازرسی دولتی اتومبیلی ریاست وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در ولایت سوخت، ریاست معارف مقامات اجرایی حکومت دولتی ولایت سوخت، ریاست تندرستی، ریاست جوانان ورزش و سیاحی و اتفاق اتومبیلچان ولایت عبارت بودند که به هر یک شرط آزمون بهاگذاری می‌نمودند. در جنبش دور منطقوی آزمون دسته‌های ناظران نورسی حرکت شهر و ناحیه کنیبادام با به دست آوردن 87 خود، خوجند 85 از 5 خود، ایستروشن 85 خود و دسته جبار رسولوف با 80 از 5 خود به دور ولایتی آزمون که سنه 17 می سال روان در شهر خوجند برگزار می‌گردد رخصت گرفتند. اظهار باوری داریم که تشکیل و برگزاری چنین آزمون‌ها بهر بلند برداشتن سطح دانش کودکان و نوجوانان، اوید با آموزش قاعده‌های حرکت در راه، کاهش دادن سطح صدمه‌ناکی با اشتراک آنها رول مؤثر خواهد بازید.